بني اسرائيل ۾ هڪ شخص هو، نيڪ هو، پرهيزگار هو. انهن ڏاهي ۾ اچي انهن وٽ ڏڪر پيو، کاڌ خوراڪ جي قلت پيدا ٿي وئي. چيائين، پنهنجي گهر کان ٻاهر نڪتو، رستي ۾ ويو، ٻهراڙي وارو علائقو هو، پهاڙي وارو علائقو هو. هڪ جاء تي، مٿانهين جاء تي، جنهن جاء تي وڏا واري جا دڙا ها، مٽي جا دڙا ها، مٿي چڙهي ڪري عرض ڪيائين، مالڪ مولا، خالق اڪبر الله رب العالمين، اگر مون وٽ، اگر مون وٽ، ان جي دل جي نيت ڏسو، ارادو ڪيائين الله جي بارگاھ ۾ عرض ڪيائين، يا الله! اي ڪريم مالڪ مولا! اگر مون وٽ ايتري ڪڻڪ موجود هجي ها، جي واري جا دڙا آهن، واري جا مٽي جو هي وڏي ۾ وڏو دڙو آ، پهاڙ آ، يا الله! مان انهن مسڪينن غريبن جي مدد ڪيان ها. ڇا ڪيان ها؟ مدد ڪيان ها يا الله اگر مون وٽ ڪڻڪ موجود هجي ها، کاڌ خوراڪ هجي ها، يا الله مان سڀ ورهائي ڇڏيان ها، سڀني جي مدد ڪيان ها. بس منهنجا دوست انهي جي خالص نيت هئي، دل ۾ ارادو پختو هو. خوف خدا هو، الله جي ذات کان ڊڄڻ وارو هو. او منهنجا دوست چئي بس ڪيائين. انسان چوندو آهي نه مان هي شيء ڪندس يا هيئن نه ڪندس پر منهنجا دوستو ياد رکڻ کپي انسان جي هي دل آهي نه انهي ۾ منهنجا دوستو ونحن اقرب اليه من حبل الوريد الله جي ذات فرمان اسان اوهان کي ساهه جي رڳن کان ويجها آهيون منهنجا دوستو بس اها پرهيزگاري تقويٰ جيڪي الله تبارڪ وتعاليٰ فرمائي ايمان وارو ڊڄو مون کان. سو انهيء به عرض ڪيو، منهنجا مالڪ ۽ مولا، مون وٽ هجين ها ته مان تنهنجي راهه ۾ تنهنجي نالي تي هر مسڪين جي هر ۽ انهيء ماڻهوء جي گهر پهچايان ها، جنهن وٽ ڪڻڪ کاڌ خوراڪ موجود ڪونهي. چئي بس ڪيائين. الله تبارڪ و تعاليٰ انهيء وقت ۾ جيڪو نبي هو، رسول هو، پيغمبر هيو، انهيء تي الهام ڪيو، وحي امائي، يعني حضرت جبريل عليه الصلوة والسلام آيو، انهيء نبيء کي، انهيء پيغمبر کي اچي چيائين، اي نبي، اي پيغمبر ڪريم، الله نياپو اماڻيو آ، الله ٿو فرمائي، فلاڻي جاء تي وڃ، انهيء جاء تي هڪ منهنجو نيڪ بندو رهندو آ، وڃي انهيء کي چئو، جيڪي تو دل ۾ ارادو ڪيو آ، زبان سان چيو آ، نيت ڪئي آ ته الله مون وٽ هجي ها ته مان خيرات ڪيان ها، ماڻهن کي ڏئي ڇڏيان ها، ماڻهن جي مدد ڪيان، ڏڪار جي موسم آ. انهي نبي پيغمبر انهي بندي سان ملاقات ڪئي، انهي پنهنجي امتي سان اچي مليو، انهي کي چيائين ته اي منهنجا امتي الله ڪريم اماڻيو آ، رب ڪائنات اماڻيو آ، الله ٿو فرمائي منهنجا بندا، اي منهنجا امتي، الله جا بندا، الله ڪريم فرمائي جيڪي تو نيت ڪئي آ، ارادو ڪيو آ، الله ڪريم فرمائي ٿو اسان تنهنجي نيت کي ڏٺوسين، تنهنجي عمل کي ڏٺوسين، رب ڪريم فرمايو جيترو به ڪيو آ تو الله فرمائي اسان اها قبول ڪئي ڄڻ تو واقعي ۾ به ايترو صدقو ۽ خيرات ڪري ڇڏي يعني ڪي ان جي دل ۾ ارادو هيو نيت خالص هئي سچي هئي خوف خدا وارو هو پرهيزگار هو متقي هيو منهنجا دوستو سو منهنجا دوستو ان واقعي مان اوهان اسان کي منهنجا دوستو ڪهڙو سبق مليو؟ اوهان غور سان ٻڌو ته منهنجا دوستو الله تبارڪ و تعالي هر شيء جي مٿان قادر آ، ڪريم آ نه؟ الله هر شيء جي مٿان قدرت رکندڙ آ. هن مسجد شريف جو هي حصو ڪري پيو منهنجا دوستو ڪو ماڻهو موجود ڪونه هو. الله جي ذات کي خبر هئي ته بندا منهنجا آهن، بچائڻ وارو قدرت وارو آ، جي اگر خدا نخواسته هينئر ڪرين ها ته منهنجا دوست ڇا ٿي پئي ها؟ پر الله جي ذات کي قدرت رکندڙ آ، انهي کي ته خبر آ نه، ڪو پنهنجو ٻچن جو پيء هوندو، ڪو گهر جو وڏو هوندو، گهر کي هلائڻ وارو هوندو، الله هر ڪنهن جو محافظ آ، سو انهي بندي لاء منهنجا دوستو ياد رکڻ کپي. الله قدرت رکندڙ آ منهنجا دوست مون عرض ڪيو نه ڪهڙو سبق مليو هڪ ته منهنجا دوست. اوهان سوچو جي رب ڪريم ڊائريڪٽ الهام ڪري ها، ڊائريڪٽ آواز پهچائي ها ته پهچائي پيو سگهي مالڪ آهي نه، پر الله ڪريم هڪ سبب ٺاهيو، وسيلو ٺاهيو. وسيلو ڪير ٿيو منهنجا دوستو؟ فرشتو ٿيو، ملائڪ ٿيو. انهي جي هٿارو، پر اهو فرشتو به منهنجا دوستو ڊائريڪٽ نه ماڻهو کي نه ٻڌايائين. اهي جيڪي ماڻهو چون ٿا ان الحڪم الا لله ڊائريڪٽ الله جي ذات کان گهرو ڪو به سبب نه ٺاهيو وسيلو نه ٺاهيو الله جي ذات کان بيشڪ الله قدرت رکندڙ آ ڪامل آ الله هر شي ڏيندڙ آ او منهنجا دوست هن مسجد شريف جي هيٺان به پاڻي آ کوٽيندو ته نڪرندو نه زمين مان پر منهنجا دوست صبح کان شام تائين کوٽيو پاڻي توهان کي نه ملندو پر اهو ئي منهنجا دوست چار قدم کڻي وڃي توهان پاڻي وڃي هن مشين تان پيو آرام سان اوهان گلاس پي سگهو ٿا. منهنجا دوستو يعني الله هي سبب ٺاهيو آهي اسان جي لاء. هر انسان جا الله سبب ٺاهيا آهن. ڊاڪٽر ڏي اوهان ويندا وري منهنجا دوستو ته ٻاهر ڪمپائونڊر تي توهان نالو لکرائيندو رجسٽر ۾ توهان کي ٽوڪن ملندو انهي کان بعد ۾ ڊاڪٽر وٽ ويندو. سو الله ڪريم سبب ٺاهيو انهي فرشتي انهي ملائڪ ان قاصد جو اهو آيو پر رسول وٽ نبي وٽ پيغمبر وٽ. انهيء ماڻهوء منهنجا دوستو آيو انهي پنهنجي امتي وٽ، انهي ٻانهي وٽ، يعني منهنجا دوستو الله ڪريم ڏي سگهي ٿو، قدرت رکندڙ آ، پر الله هڪ وچ ۾ سبب ٺاهيو آ، الله ڪريم وسيلو ٺاهيو آ، سو منهنجا.